السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اڄ اساں سویرے سویرے کھالا پئے کٹیندے، کھالا ہے 3 کلے تے اے اڳوں والا اے کھالا ہی کھٹ گھدے، تقریباً ایندے اڳوں جیڑھا کلہ کھن کھالے دا پیش تھیا۔ اے جیڑھی بیک سائیڈ ہے تے اے 1.5 کلہ ہے، اے اساں کھٹ آئے ہیں۔ اے پچھوں والا کھالا جیڑھا تو کھٹ آئے ہیں۔ تے اے والا کھالا، اڳلا کھالے دی سلامی لے ڳئی ہے، باقی اڳوں کھالا رہندا پئے۔ تے اڳاں کلہ کھن ٻیا کھالا ہی ہے۔ اے تساں ݙیہدے پئے پچھلا جیڑھا کھالا ہے نا، بالکل صاف تھیا پئے۔ ایہا جا راہندی پئی جیڑھی چاوݨی، بقایا پچھوں جیڑھا ہے نا، او صاف تھیا پئے۔ کھالے دی ہے اڳلا ہک سائیڈ ایندی سلامی لتھی پئی تے ݙوجھی سائیڈ توں میں لہیندا آنا، ایں سائیڈ توں۔ اتوں سلیم لہیندا پئے اڳاں۔ تے اڳاں پل تیکر کھالا پیش تھیا۔ کیا کریندا ودے؟ ہیں؟ جی؟ کیا کریندا ودے؟ کجھ کیا نہیں کریندا ودا؟ کجھ کریندا تاں ودے۔ کیا ہے؟ کیا ہے؟ گھاہ؟ ہاں، اے تاں گھاہ ہے۔ توں کیا؟ جی؟ جی ہاں۔ جی ہاں، ٻیا ہی کپ آساں۔ اے چا تے سٹ، منجے کوں سٹ۔ احمد، اے پلی وچھا، منجے کوں گھاہ سٹ۔ اے پلی وچھا۔ او ونڄ آ وچھا۔ کݙے ویندا پئے؟ احمد؟ جی؟ سٹݨ ویندا پئے انہاں کوں؟ چل والا۔ سٹ آئے؟ سٹ آئے؟ چل آ، ایݙے پلی وچھا تے گھاہ سٹ انہاں کوں اڄ۔ چل جل وچھا۔ وچھا، وچھا، شاباش۔ صحیح طرح وچھا، سدھی کر تے وچھا۔ صحیح طرح، صحیح طرح وچھا۔ اے اوراں توں وچھا، اوراں توں۔ سدھی کر، ہاں، سدھی، سدھی۔ چودی ہے؟ اݙو، اݙو والا۔ احمد، سٹیندا پئیں؟ سٹ، سٹ، سٹ۔ چا وا احمد؟ چل سٹ۔ سٹیندے پئے وے سوہݨا۔ ٻکری کھادی ویندی ہے۔ اڄ اساں ول ٹرالی لݙیندے پئے لکڑی دی، ادھی ٹرالی تقریباً لوڈ کر گھدی ہے۔ تے کیا کھلا کیوں ماما؟ اچھا۔ آوݨ ݙے، آوݨ ݙے۔ ہتھ تے استاد جی ہلے کھڑے ہن، گھٻراؤ نہ۔ انڈا بݨیندے پئے ہیں اساں، روٹی کھانے۔ ثاقب انڈا تیار کریندا پئے، ثاقب بݨیندا پئے۔ میرے کوں بھکھ ٻہوں لڳی ہوئی ہے۔ کھاکھیں اے مالا چھوری والا جھولا پاتی کھڑے۔ روٹی کھاسیں؟ ہیں؟ توں کھاسیں؟ توں کھاکھیں؟ اچھا، ہیرو لڳدے، ہائے۔ ہاں ہاں، چکنا۔ پاݨی بھرݨ میں آیا، میں پاݨی پڄ آیا تے پاݨی بھریندا پئے، پاݨی بھریندے پئے۔ ہک اوں سائیڈ توں کُپی لڳی پئی، ہک اوں سائیڈ توں کُپی لڳی پئی، تے موٹر سائیکل اتوں کھڑیسی۔ ٻئی سائیڈ توں لڳی پئی۔ اے پہلے بھریسی، جتنے کیلی پہلے بھریندی ہے، اے پہلے بھریسی۔ او کیونکہ اے پہلے لائی ہے نا، او بعد وچ لائی ہے، اے پہلے بھریسی آ۔ مقابلہ سخت ہے۔ میرے کوں لڳدے او پہلے بھریسی۔ ہروں دا نہیں میں۔ میرے کوں لڳدے اڄ ہروں ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ بس مقابلہ سخت ہے۔ اے اتھی آئی ہے رو۔ تے اے اتھی آئی ہے۔ او ݙوہیں بھری جانا، او وی بھری جانا۔ میں پاݨی بھر تے واپسی آندا پیاں تے میں اپݨی سڑک تے جیڑھی تے اوندے تے پہنچ آیا پاݨی بھر تے۔ تے ہݨ میں تے گھاہ وغیرہ ٹکینے، کیونکہ ڈھانڈے the time تھیا کھڑے، کافی زیادہ ٹائم تھی ڳئے۔ تے گھاہ the time تھیا کھڑے، گھاہ وغیرہ ٹکینے، اوندے بعد چلے وینے، ایمرجنسی کم ہے چلے۔ پاݨی بھر تے میں ول آیا میں تے گھاہ وغیرہ ٹک تے، تے میں سٹ ݙتے انہاں کوں تے مشین تے جیڑھا بقایا گھاہ پئی سی او تھوڑی دیر بعد سٹیسوں۔ تے جیڑھا اے مکئی چایا سے او کپ تے سٹ ݙتی ہے۔ جی ہاں، احمد کیا کریندا ٻیٹھے؟ پھٹی صاف کریندا ٻیٹھے؟ جی۔ جی ہاں۔ احمد؟ جی ہاں۔ وغیرہ گھاہ سٹ تے، تے میں تیاری وغیرہ کر تے میں ویندا پیاں جلے، تے جلے کم ہے، تے جلے چوں میں تھی تے آ ڳیا میں۔ تے آ تے ہݨ گھاہ وغیرہ سویر کے تے ٹکݨا ہی او ٹکے۔ تے ہیں ویڈیو دا کرینے اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ تے بیل آئیکن دے بٹن کوں دباݨا نہ بھلسو تے آل تے کلک کریسو۔ تے ہݨ ملدے ہیں اڳلی ویڈیو چ۔